دماش تماشاوانên hêja geşta nûçeyên arkê dest pê dike di destpêkê de girîngtirîn ser nûçe. Mayînek li bajarê Hesekê teqiya de encam de hejmarek kes bûne qurbanî. Şandeke Encûmena Niştimaniya Kurd lê Sûriyê wê seredana Fransayê bike. Ji bo radestkirina bajarê Tabqayê peyedê bi rejimê re civiya. Li dereyê şer û pevçûn û derbeder hevdemî zehmetiya danûstandinan berdewam in. Dubare silav. Şandeke Komîta Peywendiyên Derve ya Encûmena Niştimaniya Kurd lê Sûriyê roja duşemê wê seredana Parîsa paytexta welatê Fransayê bike. Şanda enekesê li ser daxwazeke fermî ji Wezareta Derve ya welatê Fransa hatiye vexwendin. Sekreterê Partiya Demokrata Kurdistan Sûriya û Serokê Encûmena Niştimaniya Kurd lê Sûriyê Siûd Mella ragihand ku wê şanda Komîta Peywendiyên Derve ya Encûmena Niştimaniya Kurd lê Sûriyê roja duşemê seredana Parîsa paytexta Fransayê bike. Şanda enekesê li ser daxwazek fermî ji Wezareta Derve ya welatê Fransa wê berê xwe bide welatê wan ji bo gengeşekirina rewşa Sûriyê bi giştî û ya Kurdistana Sûriyê bi taybetî. Siûd Mella ji malpera pedekesê re ragihand ku wê şanda enekesê nerîna xwe derbarî çareseriya siyasî li Sûriyaya pêşarojê û çawaniya çareseriya dosyeya Kurdî li Sûriyê bi destxistina mafê Kurdan di distûra Sûriyaya pêşarojê de bide. Her wiha Mella tekez kir ku wê pêşgiriya çareseriya demokratî û federalî li Sûriyaya pêşarojê bikin ku mafê hemû pêkhateyan parastî be. Şanda enekesê wê ji her yek ji Serokê Encûmenê Siûd Mella, Serokê Ofîsa Peywendiyên Derveyê Encûmenê Kamiran Haco û endamê Ofîsa Peywendiyan İbrahîm Birro û endamê desteya danûstandinan Hewas Egîd pêk tê. Her dê dem û demekî de Encûmena Niştimaniya Kurd lê Sûriyê seredana welatên erebî û cîhanî yên girintîdar bi Sûriyê dike. Her wiha nerîna xwe derbarî krîza Sûriyê bi giştî û ya Kurdistana Sûriyê bi taybetî digihîne wan welatan. Di encama teqînekî li bajarê Hesekê Kurdistana Sûriyê hejmarek çekdarên Sotoro yên ser vê rêveberiya PYD ve hatine kuştin. Li gorî agahiyên arkê ev teqîn li ser rêbendeke çekdarên Sotoro li bajarê Hesekê rûdaye ku di encam de 6 çekdar birîndar bûne û hatine veguhestin ji bo nexweşxaneya El Hikma ku rewşa hindek ji wan gelekî xirab e. Li gorî heman zanyariyan ku ev teqîn di rêya matûrekî bombekirî hatiye encamdan lê tenha nasnameya ajokarê matûr nehatiye diyarkirin. Çekdarên Sotoro dibin sîbera çekdarên PYD li Kurdistana Sûriyê kar dikin û li hindek taxan li bajarên Qamişlo Hesekê dimînin û çekdarên din bi navê Sotoro li Qamişlo dibin siya rejimê de jî kar dikin. Der du rojên borî de civîneke taybet di navbera rejima Esed û çekdarên PYD li bajarê Tabqayê hate li darxistin. Têda danûstandin li ser şêweyê radestkirina bajarê Tabqayê hate kirin. Civînek taybet di navbera serkirdeyên PYD û serkirdeyên rejima Esed li bajarê Tabqa li gundewarê Reqayê gotê de gihiştin rêkeftinekê ji bo radestkirina bajarê Tabqa ji bo rejima Esed hate li darxistin. Ji derekî taybet ji arkêra ragihand got her du rojên borî de civînek taybet di navbera rejima Esed û çekdarên PYD li bajarê Tabqayê got vê civînê de parêzerê Reqayê Ebêd el Hesen nûneratiya rejimê kir hat li darxistin. Li gorî heman çêderan got civîna wan de behsa şîweyê radestkirina bajar ji bo rejimê hat kirin. Her wiha cihê çargoşeya ewlehî got her aliyekî cihekî cuda jê re destnîşan kir lewma bû cihê nakûkiyê. Li gorî agahiyên arkê got rejima Esed daxwaz kir got çargoşeya ewlehî li texa yekê li devera vêlata be. Lê PYD dixwest li texa sisiyan ji bajar bi cih bibe. Her wiha rejimê daxwaza hebûna bargehên ewlekarî û leşkerî jî kir. Li gorî heman zanyariyan got piştî danûstandinên dirêj her du alî gihiştina rêkeftinekê ji bo li darxistina civîneke din di demeke nêzik de li bajarê Reqayê navbera her du aliyan de.
سرکردین پیاده گلک جاران راگهاند بون گو او آمدن هر دم جبو دانوستاندن راست راست برجیما اسد را جبو گو به هفره کارکی هفبش بکن و تکس کرن گو اف کاری هفبش و دمک نزیک ده وره دارخستن. لباجارین کردستان سوریه جی بریا چند روزان چکدارین پیاده آلو ونین خو جی باجارین قامشلو حسکه جی را کرن هفدمی وی که جی رژیم اسد دست به برفره کرن و بهز کرن خالن خوین کنترل لباجار قامشلو کرن. هروها روزنامه الوطن یعنی زیک رژیم سوریه راگهاند گو رژیم اسد دلنیاز گو نوند خویا لشکری نچاری وگرینه هندک باجارین کردی و دیار کر گرده مکنی زیک دوی خالن کنترل هفبش دناورا رژیم اسد و چکدارین پیاده ورن آوا کرن. دو گلان سالا بوریده چکدارین سوریه دموکراتیک گوچکدارین پیاده بشه سرکه تیده باجار طبقه کنترل کرد پشتی گو هجمارک مزن جوانین کرد کرن قربانی ده بروی باجاری ده گود انجام وی شریده بهتر هشتگ سادی جو باجار ویران بو اونها چکدارین پیاده دانوستاندنان دنه شبورا دست کرن وی باجاری شبور رژیم سوریه. جبوی برنامه آرک رامان حسو. بله تماشاوان هیجان و چک لزگین گهشتی دستی ما کو محمود مصطفى ویسو اندام کمیتا هرمی یا پارتیا دموکرات کردستان سوریا کو اول بهتری جدو مهان بود زندان پیاده ده یرو سربست هاتا بردان از دوباره بکم و نوچیا لزگین محمود مصطفى ویسو تین اسکرین به باوی حمزه ابو حمزه تین اسکرین اندام کمیتا هرمی یا پارتیا دموکرات کردستان سوریا اول بهتر جدو مهان بود زندان پیاده ده هات بو زندان پیاده ده بو ایرو سربست هاته بردان. هن جدران روجاوای کردستانی اشکره کرن کو برپرسین پلبلند ریوبریا پارتیا یکیتیا دموکراتیک پیاده ده پروسین فروتنا بقاچاغی به هفریزی لگل رژیم سوریه جه بترولی را جبو باجار شنگالی لباشور کردستانی آنگو هریما کردستانی را برف سینور ایرانی گوری کریه. هن جدران روجاوای کردستانی اشکره کرن کو برپرسین پلبلند ریوبریا پارتیا یکیتیا دموکراتیک پیاده ده پروسین فروتنا بقاچاغی به هفریزی لگل رژیم سوریه جه پترولی را جبو باجار شنگالی لباشور کردستانی آنکو هریما کردستانی را برف سینور ایرانی گور کریه او جی بمبستا بدست خستنا براکی بهتر جپران بری کو رولاوی پارتیه لوی ده وره بداوی وره همان جیدره کو نخوست ناسنامه اخوا اشکره بکه جبو پاراستنا اولهی اخوا جمال پر عباس نیوز را راگهاند بو کو پیادل روج آوای کردستانی گهشتیه دست پیکا بداوی هاتنه و او فروتنا پترول روج آوای کردستانی جبو ایران بقاچاغی مبست جیه ورگرتنا ملیون دلار بری کو جوی ده وره بین درکرن لگور در بریناوی همان جیدری سربار کوبراکی مزنج پترول تی قاچاق کرن جبو شنگال پشر برف ایرانی و بنرخکی کم تی فروتن کو یک تن تنی به $106 همان جدری اماجا کر کو چکدارن پیاده سینور جالی روج آوای کردستان کنترل دیکن هر وها چکدارن وان یم بسرپک که ود بن ناو هپشه آنکو یکینه پاراستنا شنگال جالی باشور و کنترل دیکن و بویا که پروسین قاچاقچیه تن انجام دان و بالکشان سرویه که رژیم سوریه و پیاده به هفریزی دستکفتان لهفدا بش دکن همان جدری تکسکر کو پیاده هر وها بریکفتن لگل رژیم اسد پترول دفروشا گروپن چکدار ین ترکیه پشتوانی اوان دکه او جی به ناوبنکاریا بازرگان تایبت دیواری ده بری انها جی جدرکی جی جزیره روج آوای کردستان جراگاندن را اشکره کربو کوره و بری پیاده او رژیم پترول دگین ولاتیه کی حلبی به ناو حسام القاطر جی لگور کری بستن بازرگانیه کو او جی بازرگانه کی مزنه و پترول ارمیلان و سوئدی و قرچوک یا روجاوای کردستان دکینه همو دورن سوریه همان جدری هر وها اشکره کرکو کری بستا قاطر جی هات جناورن و نها دانستاندن برژه مرهنه جبو امزکرنا کری بستا کنو با آماده بونا نونرین پیاده کو رژیم کری بستان امزدکه و پیاده پاراستنا آواهیم پترول دکه برانبری دابشکرنا دستکفتان شیرین کیلو آرک جبو جارا هفتان امریکا و ترکی دورین هفبش لنزیک منبج بری و برن و بریاره دوی مهیده چکدارن پیاده جمنبج ورن درخستن. جبو جارا هفتان امریکا و ترکیه دورین هفبش لنزیک منبج بری و برن و بریاره دوی مهیده چکدارن پیاده جمنبج ورن درخستن. آژانسا آنادولیا ترکی بلاف کریه که ده ارتشا ترکی دوریا ششان که زیری پوشا پیک دهات به هماهنگی دگل امریکا
لنیزیکی چم ساجور کو لنافچیا مرتالا فراتیه و هلا پیش یا نافچیا منبجه بریوه بر. بریا چند روزان جی سروک ترکی رجب طیب اردوغان به سروک امریکا را دونالد ترامپ بجه کرنا نقشه ریا منبجه و بردامی هفکاری گنگشه کربون. روژا 18 ماه بوریده دوریا یکم یا هافبش ترکی امریکی لوی نافچه هاته بریوه برن وکه یکم جار پشتی لحفکرنا هر دو آلیان درباره منبجه. بریا چند روزان جی هزن امریکی بنگه که خویا لروشاوای من بجه کو بریا در دورا 4 ماهان آوا کربون و دکوه نزیکی زانینگاه الاتحاد والا کرنه و خوشی وکشانه و هزا لوی بنگه جی هجمارک سرباز و آمرین لشکری مینا تانک و زریپوش بیگ دهات. ریوه برنا دورین هاوش ناورا ترکی و امریکا و وکشاندنا هزا امریکی جه بنگه که خواه لمن بجه پشتی و یکیتی و امریکا و ترکی را گهاند بون کو وان لسر باجار من بجه و گندوارن و لحف کرنه و چکدارن پیاده و جوی باجاری ورنه درخستن. وزیر دروی ترکی مولود چاوش اوغلو جی راگهاند بکو جه دسپیکا تیرمه ده و چکدارن پیاده جمن بجه ورنه درخستن. جبو رزگار کرنا باجار من بجه بهتری 1000 جوان کرد ین گچ و کر گوج آلی پیاده و بو لشکریا نچاری هاتبون روانتون و شهید بون. لکردستان سوریه جدسپیکا شورش سوریه و به هزاران جوان کرد تفلی شورشی بون. هفریزی و یکیتین خوشی آفا کرن. پشتی 2012 و رادس کرنا رژیم جهن نافچیان بو پیاده باسکه پککی هن بهن جوان راستی ایرش و آستانگیان جالی پیاده و هاتن و ایروژی رژه هریکیم جنشتجین کردستان سوریه رژه جوانانه لیبله تماشاوان هجا امه دوی راپورتی ده بالی بکشینین لسر روشا جوانان لکردستان سوریه و صدمین کوچبری آوان. پشتی دەستپێکردنا شۆڕەشە سووریە بدەمەکە کورد جوانên کورد li Kurdistana Sûriyê tevlî şoreşê bûn. Li bajar û bajarokên Kurdistana Sûriyê jî hevrêzên ciwanan yên keç û kuran hatin avakirin û ciwanan xwe birêk xistin û xwenişandanên girs û berfireh li dijî rejîma Esed hatin li darxistin. Di havîna sala 2012 û piştî radestkirina rejîmê ji hin navçeyan bû PYD heman kiryarên rejîmê dubare kirin û şûna rejîmê li navçeyên Kurdistana Sûriyê desalata ewlekarî tund bicih kirin û yekser PYD berê xweda xwenişandanan û li dijî ciwanên Kurd û hevrêzên wan derketin. Êrîş li ser xwepêşanderan ji aliyê PYD ve hate kirin, bi dehan ciwan hatin revandin û teror kirin. Ji çalakvanên ku ji aliyê PYD û rejîmê ve hatibûn revandin wekû nemûne Azad Ata, Azad Daûd, Ciwan Xalid, Recal Yaqûb, Emîr Hamid, Gotan Hajî, çarenivîsa Hamid nediyar e û bi dehan ciwanên din jî. Her wiha ciwanên ku ji aliyê PYD ve hatine kuştin û teror kirin, Welat Hessê li Kobanê, ciwan qetna li Dirbêsiyê û bi dehan ciwanên din di komkujiyên Amûdê û Efrînê de jî. PYD piştî demeke Kurd ji desalatiya xwe ya ferzkirî yasaya leşkeriya xwe ya neçarî derxist û li gorî wê yasayê dest bi revandina ciwanan û tevlîkirina wan di nava çekdariya xwe de kir û di demên kêm de ji rahînankirinê PYD ew birin bereyên şer yên herî pêş û tenaha bi hezaran ciwanên Kurd ku ji aliyê PYD ve hatine revandin şehîd bûne. Bihteriya wan jî li navçeyên dervê Kurdistana Sûriyê, mîna Reqqa û Minbic û Tabqayê. Bijnavbirina xwepêşandanan û revandin û terorkirina ciwanan û yasaya leşkeriya neçarî dergehê koçberiyê li ber ciwanên Kurd ji Kurdistana Sûriyê hat vekirin û bi hezaran ciwan berê xwedan herêma Kurdistanê û welatên Ewropayê û diriyên koçberiyê de û li ser sînor û avên deryayan de bi dehan ciwan bûn qurbanî. Li Herêma Kurdistanê jî bi hezaran ciwan tevlî hêza pêşmergeyên roj bûn û di şerê li dijî Daişê li Herêma Kurdistanê beşdar bûn û bihter ji 40 ciwanî şehîd bû û berdewam banga vegerê ji bo Kurdistana Sûriyê dikin. Nihal Kurdistana Sûriyê hên bi dehan ciwan revandîne û çarenivîsa wan nediyar e. Hin di zindanên PYD de ne û hin jî di zindanên rejîm û Daişê de ne. Mîna Fuad İbrahîm nûnerê ciwanan di xucehiya derîkê ya Encumena Niştimaniya Kurd li Sûriyê ku ji roja 24 Adara 2017 ve ji aliyê PYD ve li gundê Şekirxaçê yê bi ser derîkê ve hatiya revandin û tenaha çarenivîsa wî nediyar e. Piştî borîna 7 salan li ser şoreşa Sûriyê, rêjeya herî koçber bûye ya ciwanên Kurd e.
û di nav her miletekî de bangerê jiyanê û lev û tevgera pêşketinê ciwanin. û ji bo dubareveger ji sergoniyê bervolêt, ciwanên Kurd li benda zelalkirina rewşa Sûriyê bi giştî û ya Kurdistana Sûriyê bi taybetî ne. تماشاوان هجا ji bo bêhtir gengeşa li ser rewşa Sûriyê û milmilaniya siyasî ya ku Kurdistana Sûriyê û Sûriyê bi giştî tê de ye, me mêvandariya Rêzan Şêxmûz serokê desteya serkirdatiya şepêla pêşaroja Kurd lê Sûriyê kiriye. Mamosta Rêzan, ev dema te baş. Dema we jî baş be. Serçavan. Rewşa Kurdistana Sûriyê bi taybetî teblîheviyek mezin tê de heye. Yani ji aliyekî ve wêneyên Abdullah Öcalan, wêneyê alên bi ser PYD ve tên rakirin li Kurdistana Sûriyê bi giştî. Ji aliyekî din ve eger em herin başûrê Sûriyê li derayê hazirî ji bo rejîma Esed tê kirin ku ji derbasî deveran bibin û desthelata xwe carekê dî rabigihînin. Gelo ev tê wê wateyê ku Sûrî wê vegere ji berî 7 salan ji berî ku şoreş dest pê bike? Dema we baş be. Bêguman ev tiştê ginhal Sûrî bi tevayî çê dibê hemû bi hev ve girêdayîne. Ez bawer dikim îro yanî wen hemû dizanin Sûrî niha bûye welatekî dagirker ji aliyê gelek dewletan ve. Ji alîkî ve Amerîka, Fransa, Tirk, İran, Rusya her cihekî ji Sûrî dewletekê ew cih dagir kiriye. û ji ber vê jî ti biryar îro di Sûrî de nema heye di destê ne rejîma Beşar el-Esed da û ne destê van hêzên çekdar da û ne destê rikberiya Sûrî de jî. Lêbelê wekû tê diyarkirin mamosta zê te bibirim jî wekû tê diyarkirin ku hazirî ji Esed re tê kirin ku carekê dî desthelata xwe vegerîne. Taybetî piştevaniya û ji aliyê Rûsya ve bihêz. zelal bikim divê rewşê de ez ê werme vê mesela hena ez behwer dikim îro yani rewşa Sûrî bi tevayî di qûnaxeke nû de ye. Ew bixwe îro piştî ge biryara Sûriya nema di destê wa de di destê van dewletê dagirker de ya jêre tê gotin bi erebî menatiq nifûs her herêmek ji van herêma dewletek dagir ew ê dadigirê wê bêhtir rewşa wê dispartiya xwe rewşê wê ewlekarî rewşê wê siyasî û rewşê wan dezgehê we welatan. Ji ber vê jî kê ez behwer dikim niha tiştê gol li cinûbî başûrî Sûrî çê dibê di herêma derayê de Amerîka bi çavê xwe dibîne çil wê dirê çê dibî. Ev tiştekî didê xwe yanî kirin lev yani îrovan dewleta hevdû kiriya rewşa Sûrî bi tevayî aram bikin vên şerê çekdar dundurê Sûrî de werê rawestandin ji bo rewşek siyasî nû werê damizrandin. Ji ber vê jî ez behwer dikim îro ji alîkî ve wê bixwazin şer li Sûrî bi tevayî werê rawestandin û ji nû de dest pê bikin aliyê destûrî û ev dewlet hevdû rûnin û bigerin çariyeka siyasî ji rewşa Sûrî bi tevayî re. Ji ber vê ez dibêjim newê wê watê Sûrî vegerê li rejîma Beşar el-Esed ra tê wê watê got dixwazin îro ev dewletê dagirker li hevdû bikin çiro Sûrî bikevê qûnaxeke nû da Sûriyeke nû ava bibe. Lêbelê mamosta Rêzan ta niha bêhtir berjewendiya rejîma Esed tê berçavkirin. Di hema duî demê ku opozisyona Sûrî jî êdî dengên rakirina Esed hinekî kêm bûye. Ez dibêjim cardî ez dubare dikim qet nayê fêmkirin nayê wê watê got rejîma Beşar el-Esed vegerê weke berê. Ez bawer dikim îro bi tenê ev dewlet îro ji ware giringa got Sûrî şertê de werê rawestandin û îro nînayê yani bi rastî jî zehmeta li deverekê ew hê çekdar hebin û şer berdewam bê û her yekî li aliyê xwe de cilikê bijê ser serê xwe û karibin destûreke nû di tu welatan de gava şer hebe çarên siyasî nayê kirin ti çareseriya siyasî nayê ser masê. Ji ber vê jî ez bawer dikim niha rol wê hebê li alîkî ge Rusya ji alîkî ve şer li aliyê başûrî
سوری راوستێنێ وش ئالیکی بەدی دەبەرێت دنجی وێ هێدی بکەوێت بن کۆنتترۆلا وا دەولەتاندا ژ بۆ گۆکار بن ئەف دەولەت لە هەفتوو بکن و چارەسەریەک سیاسیش ڕەوشا سووری تەواهی وەرێکرد. مامۆستا ڕێزان ئەگەر ئەم لەسەر ڕەوشە دەستور ڕاوەستن ئەگەر ئەم لەسەر ڕەوشە دەستوری سووری ڕاوەستن تو دەبێژە و وێ هەولێن دروستکردنا دەستور وەرە دروستکردن وەرن چێ بکردن هەنێک ڕۆژنەماوان هەنە دەبێژن و مجارە دەستور و دروستکردنا دەستورێکی نو ji Sûriyê re di navbera rejîma Esed û opozisyonê de bêwate ye. Ji ber ku rejîma Esed û opozisyon yan jî bêhtir opozisyon li ser heman destûrê ku niha li Sûriyê birêve diçe yan jî têbkar anîn razî ye. Tu giringiya yani tu babetên nayên guhertin li gorî daxwazên opozisyonê. Ez dibêjim yani ew destûra nû ya goştûrî werêdanîn wê ne bi destê ne opozisyonê werêdanî wê ne bi destê rejîmê werêdanîn. Cardî ez dixwazim tiştekî ez bêjim îro biryar nema di destê kesê Sûrî de ye. Îro biryar destên van dewletên mezin de îro kesê got îro di Sûrî dileyîzin kesin mezinin. Amerîkaya dileyîzê, Rûsya dileyîzê, Fransa dileyîzê, İsraîl alîkî ve dileyîzê. Ev dewletê Erebî, Seûdî û Qatar ji alîkî ve ne û ji alîkî dî İmarat dileyîzê û Tirkiye û İrana gelek dewlet îro Sûrî de hene. Ji ber vê jî kê ez bahwer dikim îro tiştekî gelkî giring heye. Îro ji ware gelkî giring e گو شر دندرê Sûrî bi tevahî de rawestênin û ji nûva ev dewlet wê destûrekê li ser Sûrî de li gor bercewendiyên van dewletan ne li gor bercewendiyê carekê dî xelkên Sûrî ji ber wextê ge van dewleta bixwesta Sûriyek nû ava bibe wê bifikriya yekî weka rejîma Beşar el-Esed ya got bê berpirs ber kuştina hatta 700 hezar kesê Sûrî hatiye kuştin 11,000 kes Sûrî penaber bûye îro nîvê Sûrî hatiye wêrankirin ne ticarî nayê qebûlkirin cardî Beşar Esed bimênî û ez bahwer dikim jî di pêşerojê de Beşar Esed wê nikaribe tu rolê bilîzê di pêşeroja Sûrî de lê wê bimênê bi rengekî demkî heta gokaribin levhatineke navnetewî hebe ji bo Sûriyan ji bo tiştekî dî bi dixwast ez bi rastî ez tiştekî bêjim ji bo ev wênê got têna hilandin li Kurdistana Sûrî wênê Ocalan yan jî kê ev alên PKK yê got têne hilandîn ez bahwer dikim îro ti têkilî di navbera rejîma Beşar el-Esed û PYD de ticarî nehatiye vepirîn ji ber vê jî kê carna tiştin têxuyanîkirin wek têfêmkirin ki enû rejîm ticarî herêmê Kurdî derneketiya rejîm alîne dibêjin ku dawiya rêkeftinê bû dawiya rêkeftinê ye ji ber wê yekî jî kar dîsanê tê kirin ku rejim yani destxelata xwe bêhtir rabigîne eşkere tiştekî dî jî divê mijarê de ez dixwazim zelal bikim îro PYD tevlû têkilîn wê xurt hene Emerîkiya û Feransîya re li herêmên Kurdistanê yan Reqqayê û Tebqayê û Dêrezorê lê îro tiştin dibin PYD dixwazê têkiliyê xwe bi xurtî cardî wan hevpeymana bi rejîma Beşar Esed re xurt bike yan jî dixwazê rejîma Beşar Esed vegerênê van herêma bêyî got karibe wa danûstandira bi Emerîkiya jî bike yanî ez dibêjim belkî bêyî wa jî dike ez ber vê jî tiştê herî giring ewa tiştê herî yani yek dixwazê ji bo wê kar bike divê hemû hewildan werî kirin nexasim Encûmena Niştimanî Kurdî û danûstandinê xwe bi Ferensiya re yan bi van dewletan re werê divê karekî gilkî xurt werê kirin rejîm nema vegerê van herêma divê ev rejîm ji va herêma derkeve ji ber ev rejîm cardî piştî gemelyonek Kurd ji Sûrî derketiye û piştî hezara xortê Kurd şehîd ketine û piştî ge ev qatiştê gohatina serê milletê Kurd cardî rejîm vegerê wan herêma wê roleke gelek xerab ji Sûriya bi tevahî re ji Kurdistanê re wê werê zehmetiyên herî mezin ji bo Kurda wê werna holê ji ber vê jî ez bawer dikim îro PYD ji wê re ne gelekî giringa bercewendiyê Kurdistanê yan ji bercewendiyê milletê Kurd li ji wê re giringa bercewendiyê Wate tu dibêje ku rakirina van wêneyan û van alên bi ser PYD ve ji bo ku carekê dî peywendiyên xwe li gel rejîma Esed û Rûsya û Îranê bihêz bike?
لجموي افتي كلينا هاتنا فبرين حتى جاردي ببهز بكي بري يعني او بخوا تم تعليمات اخوا الرجيم بشار اسد وايران دستيني تم او الجور نريني واد مشيني جبر فيجي او دخوازي هنكي سوده بجري نمونه عفريني جبوغو بيجي ام فاجاردي الرجيم فقرها يا في هرمي جبولو جي ترك نما فقرنا هرما كوباني يا جزيري او بخوا جبو فيلي استكي دكي جبرنا هالجور نوتشيد ناف دستيمدا تشهنا او بخوا وكا حشكره كرنا امريكيه رجوار قوتنا ما او كادرو اخوا مجهرين كردستاني بتوايك شاندنا ودبيجي كي اف مثلا تفدم دريا حفتي كدن دحفتي دن كونغركي روجنما فاني وتفدم بدنا زلال كرن وحلبوا وبخواز جبو تجنيدا اجباري وبيجن نكي منظم مساكن انديا وقال لك كارور كرن جبو ما بس دواجي او جو كاربن فين نمونه عفرين جاري نوينا هرم كردي بس او بخوا از بهوردكم ما بس دواجي او ريجيم چلو ایرو هدی دخوازی وگری و هرما دخوازی ویجی وگری هرم کردستانی وادرا خود جبو جوانی کرد بدخواست از بیجم جبو جوانی کرد ایرو پیاده برولا هری خراب لیست وقتی گاوا خواست شورش سوری هرما کردستان سوری د ومرنی خواست وان چالکوانا سوری درخه دخواست وان خورتا بکوجه خواست هشته صدی ایرو خورت کرد نل کردستان سورینا حمو رفینا جبر سیاست و کریارن پیاده ما بس داویجی او بو گو بهتر رولا خراب في هرم دبليزي از دوی باوری دم چلو رژیم بشار الاسد او آلیه او لکاری هرما کردستانی دا سپارتا پیده ایرو دخوازه وی آلی هنکی بخیوارکی دیدا جبر پیده تمو تم دبیجه یا پیده ام دکارن ایرو ببنا پارچک جیشا سوری ام دخوازن ایساییسی ما ببن پارچک شرطای سوری جواره نگلکی گرنگا جواره گرنگا مقود بر جواندی آلینا دبیجن لسر وان پیوندین پیاده ما مستارزان آلینا هنه دبیجن کو پیاده پیوندین خواه به امریکا لسر حساب پیوندی خواه به رژیم اسد و روسیا و ایران رکر پشتی کو هلمتا کنترل کرنا رقا و دیرزوری بداوی هات ایدی امریکانا جی دوان برده و پیوندین خواه لگل روسیا و رژیم و ایرانی جی خسرین جبروی یکی نها ایدی تو گرنگی وان دهولی ده نمایش برای یکیجی رژیم پیش داده تو چه دبیجه؟ از دوی باوریه دما یعنی جروجا یکمین دا تجربه ما بامریکا رو بحمو دولت عالمی را ایرو دولت تم دكافنا دفرادا نجبو خاطري شعبي كسكي ايرو او برجواندي خوا بيكتين ايرو امريكا نهاتي سوري جبو خاطري ملتي سوري ايرو هاتي سوري جبو كاربي اجندات برجواندي خوا بيكتين ايرو برا غركا بيدي زاني باجرو جاي كميندا ايرو ترك تجاري امريكا يا تركان نادي بيا بيدي جبر في مساله ازباد وي باوريه دم راستا ايرون ها بيدي هاي وي باوريه بالتفايق هاي وي باوريه نكاري امريكي حتى داوي وي ندوستك بي جبيديرا والتجاري بيشجيريا بيدي حتى داوي لك دغها وي باوريه او خد بيني وكا باياك خدا دا قد ماندن امريكيه را وكا باياك امريكيه را كاري اجندات امريكيه د سوري دا بيك بينش بروجي كي قال لك كارج بواكر بداوي امريكي برجوانديه وي تشبن وي سياسه مشيني از دوي باوريه دما ايرو راستا براستي بيدي بحمو اليا بحمو حول خديكي ج ريجيم بشار الاسد وي هزي خوي وي قوتي فقرني هرم كردي جبوغو بهتر كاربي برجوانديه فان روسيا ايراني وريجيم بشار الاسد دفان هرمدا بيك بيني وكاربي جي برجوانديه خوكا بارتي او جي كاربي بردوام بي ده هيس كرنا خود دجي ملتي كرد ودجي ما في ملتي باشا ما مسترزان كاري ملتي كرد اگرم بگرن بابت اخويا يا سركا او جي او روشا سوريا من الملانيا سياسي جهه كردان دناف في من الملانيا دبان هاولين كو جبو باشا روجا سوريا تكرن جهه كردان چيا گراني وي بكردان ورق دان از دوی باوريه دما تجاري و دت روشي د تقوناغا د بيشروجه دا و رولا كردا و ضعيف نبي كرد ايرو ملتكن ايرو كرد ملتكي
بالضاج الصدينا جهرما نسبة ملتي سوري بالتفاهي كرد رولك وا زلال هيا هشكرا هيا روشا سوري بالتفاهي دا شورشا سوري دا بحمو عليا دا ايرو از ند وي بهوريه دا ما وي كس نكاربي رولا كردا يانجي كي ما في كردا بدي جبير بكي از وي بهوريه دا ما جاردي از دخازم في بيجم وقت قد دما داويدا السعوديه هات ناسين ايرو انجمنا نشتماني كردي هات ناسين وكا آلیکی باشقا ج معارضه سوری افناد دیخو یعنی کرن کرد و پیش روز دکارب رول که بلیزن افجی که جمعت خواستن وکا انجمن وکا پارتین انجمن کاربن برول که گلکی گرینگ بلیزن جبو بهتر تکلیه خبوان دولت را خورد بکن گو کاربن پیش روز جهه خوا دستورا نو یا جبو سوری ببینن و کاربن جی که بهترین بدن ناسین گو او ايرو سورينا وما في وكا مكونه كي سوري دفي ملتي كرد او ما في بالتفاعي بسطيني وجبر فيجي اف تشونا فرنساوي قلكي جرينج بيج انجمنان شتوماني كرديرا وبردوام كرنا كاري انجمني سر استا ما في ملتي كرد وكا بكاتيك سركي باش ما مستال سرفي شاندي امي هنا كي سرفي شاندي راوسنا اف شاندا كو سردانا فرنسا بك اف شاندوي تشج فرنسا را بيجه قال لك تشتهنا كارنش فرنسيا را بيجن قال لك تشتهنا كارن بدنا هشكره كرن وزلال كرن كارن بيجن ايرو كرد ايرو هركز زاني سوريا نو جه بي كردا وي آرامي سوري دا وي نما بميني جبر نما تشيد بي تجاري ولاتك وكا ولاتي سوري دا بكاتيك وكا بكاتيا كردا بي ماف بي افيك ياد دوا دبي زلال بي ج فرنسيا را انه قياده ايرو تجاري نكاري نونرتيا ملتي كرد بكي او نونرتيا بارتي كي او ظلم وزورا ايرو الملتي كرد كي بلكي بشار الاسد او ظلم وزور ملتي كرد نكريا كارن جواره بدنا يعني كرن ام امادنا وام بفرا كاربن برجوانديه سوريا بالتفاعي جبوينا كاربكن ام امادنا جبو سوريا نو كاربكن كارن قال لك تشت هنا دستي انجمنان اجتماعي دا دما بوريدا ما مسترزان دما بوريدا یک جداخوازن سرکه یعنی انا کسی آبون کو دولتک سوری فدرالی هم دخوازن انا کسی دولتک فدرالی دخوازن قالوا تانهاج هيج او داخوازه انا كسي بردوامه وهمان داخوازه انغو فدراليتي لفرنسا جي بيجن از دويبا وريه دما شوا يعني اف ارمانج اف وكا خواستك سركي يا انجمنان اجتماعي كردي شوا بردوام بي حتى داوي جبر ايرو ام حمود زانن وقتيغو ام دوزا فدراليه دكن ام ندوز دكن جبو بالتاني جبو كردا ام دوز دكن بو ايرو سوريا فدرال وري افاكرن سوريا هر کس کاری به جهه خود دبینه جوانجی که وکا کرد وکا پیکاتیک سرکی ایرو سوری دا جبر ویجی که اف خواستک و بردوام به جبر اف خواستک نبتنی جبو کردا جبو ملت سوری بالتواییه جبو آلیه ديمقراطیت دندره سوری بالتوایی دا آلی کی جبو گو سوریه رژیم که مرکزی نما وری چیکرن او رژیم مرکزی تم ظلم و زور سوریا بالتوایی بکی جبر ویجی که ایرو وقتی گو یک دوزه آوا كرنا دولتك فدرال دكيت سوري دا ما بس جي اوات سوريا نو آوا بكي وهر بكاتي كار بجي خو سوريا نو دبيني وما في هر كسي وك ولاتين سوري كاربن بفر كاربكن وبكبي خدمتها سوريا ندا لغور تخميناتا برسامنيا داوي اول لغور تخميناتا بريارين چه جوينان و بداوي ورن بجي كرن بريارين جنيف يانجي سوتشي يانجي اسيتانا براستي كس نكاري في تخمينه بكي جبر ايرو براستي يا هري سركي اوا بود خوازن شر دسوري دا وري راوستان دن بالتفاي يا دي وي داف دولات ويل هفدو بكن تشلو كاربن
رولك نو بدن دستور وبدنا جارسريك سياسي سوري بتغايرة لأز بهوري دما تم أو بيانا جنيف أو يا جو يا راستا جبو روشا سوري بتغاي يا راستا جبو جارسركرنا روشا سوري بتغاي لي وي نوي واتي وكا بري جنيف تشلوب وي ولوبي جبر إيرو براستير كبريا سوري قلك كاغزي خوا بيخسري دوقت كده أو أنجمنا الاجتماعي السوري صدو 14 دولة بجديريا ويدكرن وكا نونري شورشا سوري اعتراف نما هبو بريجيم بشار الأسد إيرو مخابن أف مسائل إيرو قلكي بشون كتنا إيرو دولة قلك جهة سوري دبينن أزبه وردكم أف دولة يجو إيرو دا قركرد سوري دا يجو بريارة سوريا كتية دستيوادا أو بخبر جواندية واتشبن وهول بدن جو كاربن وسوريا آفا بكن سوريا جو بهتر د پیشروج ده کاربه خدمت بکی جبر جواندی بعد دولتی نافذ توی بتغیره سروکی دسته شپیل سرکرداتی شپیل پیشروج کرد ل سوریه رزان شیخ موس تلگلمه بو گلک سپاس لسروان شروعینته بالافرنا اناناس ایرشی بنگاه حمیمیم یا روسی ل پاریزگاه لازقیه کر ل او ایرش هاتش کاندنو بالافرک لگوندکی نزیکی بنگاه روسی هات خواره لگوری جدرنا نزیکی رژیم سوریه کوان بر سوایرشین اسمانی جالی بالافرنا ناس و دانه کو دخواستن بنگاه حمیمیم آرمانج بکن اروها پارچه ویدیو اک بلاف کرن تیده بالافرک دیار دبه کو هاتیا خواره لگوند قلوریه لگوندوار اللازقیه بریان هاجی بنگاه حمیمیم یا روسی هاتیا ارمانج کرن کو ده انجام ده گلک جاران بالافرد ده مایرشی ده هاتنه داخستن هزین پاسوان سینوری عراق راگهاندن کوان دیوارکی سینوری به درجاهی سینور عراق به سوریه را آوا کرنه کو اف دیوار گریدای به سیستم که چاودری پیشکتیه سروک پاسوان عراق فریق رکن حامد الحسینی ده داخوانی کی روزنامه‌وانی ده اشکره کرد کوان دیوارکی سینوری آوا کرنه کو دریا ویره دکارن چاودری تواهی سینور عراق به سوریه را بکن الحسینی اشکره کرد کو وی دورین هزین وان لسر سینور جبو ریگری لدر باسبونا ریخستنین تروری جبو خاک عراقی بکن هروها لگوری حسینی کو نها نه ترور و نه قاچاقچی نکارن سیون ریوان به سوریه را به درجاهی 605 کیلومتران در باز بکن لباشور سوریه لپاریزگاه درعای شر و پفچون دناور چکدارین رژیم اسد و اپوزیسیون سوری ده بردوامه ده انجام آوان شهران ده 65 ولاتیان سیویل جیان خوش دست دانه ده هفدمی در بدربونا ولاتیان بردف که بناوی اپوزیسیون سوریه بردوامی دان و ستاندنان دناورا چکدارین اپوزیسیون سوریه و افسرین ارتش روسیه درباره روش درعای بناو بینکاریه که جوالات اردنی اشکره کرد. بردف که بناوی اودیا پروسه ناوندی یا کنونراتیا دانوستاندکارین ارتشا سوریه یا آزاد دکه گوت کوتیمک جه ارتشا سوریه یا آزاد نهاد دانوستاندنان دیا لگل افسرین روسیه لی باجارکوی بوسرا الشام. چکدارین اپوزیسیونی بریانها گوتبون که دانوستاندنین که روژا شنبیه هاتبون لدارخستن سر نکفتن پشتی جوینه که لگل افسرین روسیه ین که دخوازا فکشاندنه که به تمام قرادسکرنا چکدارین اپوزیسیونی کربون. تیزانی که گروپین اپوزیسیونی شنبیه بوری را دستکرنا نه باجاروک و گندان جه چکدارین اسد بجراندن او جی بنا بینکاری روسیه. او یکته هفدمی بردوامی آرمانج کرنا درعای جالی چکدارین رژیم اسد و پشتوان نوی و دو نزیکی 62 سیویلان ده پروساک لشکری ده جیان خوش دزدان که جوان 23 زاروک بون و 11 جن و چکدارین اپوزیسیون جالی خوده دو زری پوش رژیم اسد جناف برن. روان نزیکی 20 توپان لناف خاکا اردنی کتبون که زیان نوان تن مادی بون و هن جوان توپان نپقی بون. دکتور یحیی العریدی بردفک بناوی دسته دانوستاندکار جواکا ناو دولتی و خوند جبوشر مزارکرنا بن پیکرنین هووانه این لباشور روشلات سوریه روددن و ورگرتنا تدبیرین پیویست جبورا وستاندنا وان ایریشان لسر سویلان. بردفکه فرمی یا بناوی حکومت اردن راگهاند که ولاتی وی دست به شاندنا لیکاریین مروی جبو سوریه کریه. جمعنا غنیمات بردفکه فرمی یا بناوی حکومت اردن دیار کر
کو اف گاوک تی وکو آلیکاریه کی جبراین مال سوریه جبر کو روشا جیانه لسوریه گلکی خرابه جمانا تکس کر کو دوی جواکا ناف دولتی برپرساتی خوا دربار روشه لسوریه بکه و چاره سریه کی سیاسی جی کریزی را ببینه کو گارانتی بده وگرا اولهی لسوریه تیزانین کو بهتر جه 180,000 پنابر جبر روشا خراب لپارزگاه درعای بری خودانه سینور اردنی نویسکار امریکی دیوید اگناتیوس کو گوتارک د دربار شر سوریه بگشتی هر وها بشهاته انداوی بلاف کرد کو تیدا بحثا بردوامی شر سوریه و بحثا روشا روج آوای کردستان جی کریه روزنامه واشنطن پست گوتارکان نویسکار دیوید اگناتیوس درباری شر سوریه بلاف کرد و تیدا بحثا بردوامی شر سوریه کرد و هیوین دیپلماسی جوی شریره تونه کرد اگناتیوس نیرین خو داخویا کرن و گوت کوهن نشان درباره ریکفتنکی دنافبرا امریکا و روسیه و اسرائیل دهنه کو سروک رژیم بشار الاسد لسر سروکاتیا سوریه بهلن و اویک برانبری کم کرنا هبونا ایران د سوریه ده نویسکار نافبوری هروها د گوتارا خود داخویا کرن کو هبونا ایران لسوریه بو جهه خمخواریه لجمره و بریا سروک امریکا دونالد ترامپ او اویک بو جهه مترسیه پشتی کوری خصنا تروریا داعش جهه مترسیه ولایت نگرتی امریکی بو و اویک دهله کو ترامپ آماده به سیاست کی بکار بینه تد بشار الاسد او سروک کو به هزاران جملت خو بچکن کیماوی کشت سروک ج سوریه را بهله او پشتا خو بده اپوزیسیون یا کو بشکا مازنجه امریکا پشتوانیا ودکه نویسکار هروها بحثا اپوزیسیون سوریه لپارزگاه درعای کر او گوت کو هنیشان دیار دبن کو امریکا پشتا خدا اپوزیسیون کو بتنه بروانی دبر رژیم اسد دبکه او اف یک بو صدما دربدریا به هزاران جی خلکن سیویل با الیه سینوره ولات اردنه و دداویا گوتارا خودن ویسکار بحثا برفرح کرنا بلاف کرنا هیزن روسی او چکدارن رژیم اسد لدورن دبن دست چکدارن سرب پیده و لروجاوای کردستان کر کو رژیم او روسیه و بردام بن تا بهتر دور بکوین دبن دست وانده تا بگهن دور کردی لروجاوای کردستانه و برپرسن امریکی دوین تا هجده ماهان لوان دوران بمینن و اف یکته تاوی داخواز ترامپ جوکشاندنا هیزن امریکی جی سوریه. یکیتیا اوروپا لسر شاندنا کاروان دوام جهالیکاریان دارایی جبو ترکیه کو تایبت جبو پشتوانیا پنابرین سوری اری کر. لگوری آگاهین کو یکیتیا اوروپا پشتی جوین احوال بروکسلی لسر شاندنا 3 میلیارد یورو جبو ترکیه اری کریه. لگوری کمیسیون اوروپی و اف پره جبو آلیکاریا پنابران پشتی رکفتنا یکیتیا اوروپا درباره بابتا کوچبری ورنشاندن. لگوری داویترین آمار جو وزارت دربیا ترکیه هجمارا پنابرین سوری کل ترکیه دمینن گهشتی 3,400,000 پنابری. جوانکی کردی روجاوای کردستان ده انجام ابویرکی هاتو چونین ده لباجار دهوکی جیانا خوش دست دایه. لگوری زانیاری انارکی کو جوان ناو محمود شریف شرو جبر بویرکی هاتو چونی لباجار دهوکی روشاوی تندرستی تک چوبو وجبو نخوشخانه کی لدهوکی هاتبو وگوستن. لبشتی کو هفته کی نخوشخانه ده ما شرو ده جیانا خوش دست دا. جنازه شرو ده ریا درگه سیمالگا یسینوری جبو کردستان سوریه هاتا وگوستن و لگونده لوتگا لدورا آلیان لگوندواره چل آغا بخاکی هاتا سپارتن. نوچین مبداوی هاتن همی سر نوچان لبیراوی. ماینک لباجار حسکی تقیاد انجام ده هجمار کسبونه قربانی شانده که انجمن انشتیمانیا کرد لسوریه و سردان فرانسای بکه جبو را دستکرنا باجار طبقه پیاده به رژیم رجویا لدر عایشه رو پفچون و در بدر هفدمی زحمتی دانستاندنان بردوامن ببینند خوشید.